شيء فلوس. حق اول دهن هذا كله شيء فلوس حق. اول شغل اول سيب شغل سيب كده سمسم كده ما في، هذا كله نازل. نزل. ايوه تيه. تيه. ايوه. بعدين انا كلام نفر يبقى فلوس، انا اجيب نفرات. ايوه كم نفر؟ ها؟ كم نفر؟ اربع نفرات. اربع نفر. اربع نفر. ما كده. اجيب كله ركب انا. بعدين هذا كلام هذا فارس شكرا شكرا ما يكفي، هذا نفر جرجر كثير سوا سوا. ما في هذا، ما في هذا فراس. نفر جرجر كثير. إيش هذا هذا مو شكراً؟ انت يدفع فلوس، هذا شركه يدفع فلوس. أيوة. كلم شركه. صح. هذا كله شوف. صح. هذا كله، هذا كله تحت. بعدين انا اجيب كله نفرات، حوايجي كله تحت. كم نفر؟ اربع نفر. كم هبه؟ كم هبه؟ هذا كله ممكن 10 حبه كله تحت. ايوه. بعدين انا اجيب كم نفرات. بعدين هذا كله ما في شغل، واحد technician كله شغل هذا. بس 10 حبه بس. حبه تحت. 10 ولا كله؟ 10 حبه. 10 حبه بس. بعدين واحد كسر، واحد غير كله. بعدين هذا هذا مشكلة يا. بعدين هذا ركب كله كهرباء. واحد يجي، بعدين انترنت سيم كله واحد technician. انا إيش شغل هذا شكراً؟ هذا 3 نفر شغل. ايش 4. هذا شكرا؟ لازم تجيب 50. انا دحين يجي هارون، انا جرجر كثير. okay؟ ما مشكله. انت ما في يدفع فلوس، هذا شركه يدفع فلوس صح؟ لازم نكلم لا هذا ما في، هذا شغل ما في بلاش. ما في بلاش. ايوه في فلوس على طول اديك. انا كل يوم هذا يجي تلفزيون، انا يجي الساعه 4 duty خلاص. أيوة. يجي الساعه 4. ايوه. بعدين روح الساعه 12 ما في وصل فلوس. لا لازم فيه. لا لسه budget ما يجي، لسه ما budget ما يجي. اول لسه budget ما يجي. دحين انا اشيل فلوس كله شيل فلوس. خلاص ما مشكله شيل. كلم انت يبقى كلام سوا سوا سعودي، انا ما يبقى كلام سوا سوا سعودي. ما مشكله. انا اول ركب هذا نفر هاتيك 300 ركب يسكن كهرباء كله سوا سوا هو بالله هاتيك 300 على طول شيل فاتوره سوي. ما مشكله ما مشكله. اول اول في شركه ثانيه. ايوه. لا ما في شركه ثانيه، انا سوا سوا هذا 300 اول في يجي بركه انت صح ولا صح؟